بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا تو وش دل و وژنام بات ئے و دائما سلامت بات ئے، مجتی دراہی و سلامتی پہ شما بات۔ ہر کس کہ نادراہ و بیمار انت، اللہ آئی نادراہی و بیماری ءَ دور بکنت۔ ہر کس کہ تنگ دست انت، آئی تنگ دستی ءَ رب ذوالجلال اللہ تبارک و تعالی وتی قدرتاں چہ دور بکن۔ ہر کس کہ پریشان حال انت، جنگ ءِ آماچ انت، اللہ آئی ءِ پریشانی و جنگ ءَ چرائی ءَ چہ دور بکن، آئی ءَ وشیانی تہا بیارات۔ و ہر کس کہ گژنگ انت، ہر کس کہ تنگ دست انت، ہر کس کہ جیڑہانی آماچ انت، درستانی اللہ مدد و کمک بات، آمین بات، انچوش بات۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت پروگرام پروڈیوسر جلیل احمد و مئے تکنیکی کمکار خالد سہیل انت و گوں ما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و مناں شمئے کستر قدیر واحد۔ پہ دیوان ءَ شما دو وڑا بہر زرت کت کن ئے، یکے ماں ٹیلیفون نمبر کہ 0852411779 انت، 0852411779 انت، اور ہمے دابا دومی نمبر کہ مئے موبائلی کلوہ دیم دیگ ئیگ انت، آ مئے نمبر چو اے وڑا انت، 03318117465۔ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ رویت، ہمے نمبر ءَ ڈائل کن ئے، 03318117465 ءَ وتی کلوہ ءَ راہی بکن ئے، گڑا مارا کیت و سر بیت۔ امید ہے کہ شما ہمے ڈول کن ئے، وتی دستا نہ پل ئے تو منا بندات بنداتا پیسر پیسرا اے حالا ہم بدیئے وشینا کہ آواز ریڈیو ءِ چون انت۔ ما وتی منا کمکی شرتر کت و نوں نزاناں کہ شمئے کرا شرتریں یا کہ گندتر بوت۔ امید ہے کہ شر بیت و گندتر نہ بیتیں و شمئے ٹیکس کہ کیتیں مارا سر بیتیں، گڑا یقیناً ما سرپد بیں کہ آواز سلہی ءَ شمئے گوشانی ندر انت۔ نوں کائیں دیوان ءِ بنداتا بنداتی گپ و ترانانی نیمگا۔ مڑاہداراں، یک ورناہے ءِ مات سک نادراہ ات و نادراہ جاہ ءَ یک ورناہے ءِ مات سک نادراہ ات و آ نادراہ جاہ ءَ تحت باہوٹ ات و ڈاکٹراں گوشتگ ات کہ ورنا زند و مرگ اللہ ءِ دستا انت، بلے نوں ما چہ تئی مات ءِ زندگی ءَ ایکمیں۔ نوں تئی مات ءِ ہما زندگ بوگ مشکل انت۔ زانگ نہ بیت باریں، زانگ نہ بیت باریں کجام وہدا ترا تئی مات ءِ بابت ءَ نہ وشیں حالے برسیت۔ شپ ءَ ورنا وتی لوگ ءَ شت، شامے کت، وپت، سہب ءَ پاد اتک و نہاریگ کت و پہ مات ءِ چارگ ءَ نادراہ جاہ ءَ رہادگ بوت۔ راہ ءَ یک پمپے ءَ پہ سواری ءَ ٹیل جنگ ءَ دراجیں رد ءَ اوشتات۔ اناگت ءَ آئی ءِ چم دیوال ءِ بن ءَ یک پشی و آئی ءِ کسانکیں چکاں کپت انت کہ پشی دیستی کہ آئی ءَ وتی چک گون اتنت کہ سک کسان و نازرک اتنت۔ آئی ءَ پکر کت کہ اے کسانیں چک چہ کجا و اشاناں ورگ رسیت؟ اگاں مات اشاں ویل بکنت، یلہ اش بدنت، پہ ورگ ءِ شوہاز ءَ بروت، گڑا اے چکاں کئے چاریت و دلگوش کنت؟ آئی ءِ دل ءَ ہیالے اتک، وتی سواری یک کرے ءَ اوشتارینت و وت ہمے نزیک ءِ بازار ءَ ماہیگی ءِ گورا شت۔ سیرے کاشکیں ماہیگے زرت و چنڈ چنڈے کنائینتنت، واترے کت، اتک۔ گڑا آئی ءَ ماہیگ پشیانی دیما ایر کتنت۔ آیانی گورا دمانے ءَ نشت و آیاں پہ ماہیگانی ورگ ءَ چارت و دل ءِ تاہیر گپت۔ دمانے ءَ پد چہ اودا پاد اتک و وتی سواری ءَ ٹیلے مان کت و پہ نادراہ جاہ ءَ رہادگ بوت۔ گڑا آ کہ نادراہ جاہ ءَ کہ رست و تچکا وتی مات ءِ کوٹی ءَ شت و آئی ءَ دیست کہ مات ءِ تہت ہالیگ انت۔ چہ آئی ءِ پادانی چیرا زمین لگوشت۔ آئی ءِ چماں سیاہی آورت۔ آئی ءَ لرزوکیں گالوارے ءَ یک ہزمتکارے جست کت کہ منی مات کج انت کہ آئی ءَ بستر ءِ سرا من نہ گندگ ءَ آں۔ ہزمتکار ءَ بچکندے جت ءُ درائینت، تئی مات نادراہ جاہ ءِ پیشگاہ ءَ پہ تاجگیں گوات واری ءَ برتگش۔ آئی ءَ دیمتر ءَ گوشت کہ تئی مات ءِ نادراہی پہ بلکنا نہ بوتگیں یک وڑے ءَ معجزاتی رنگ ءُ دروشمے ءَ وش بوتگ۔ آئی ءَ انچش کہ ہوش اتک، ڈاکٹر ءَ گوشت، ایشی ءَ پیشگاہ ءَ پہ تاجگیں گوات جنی ءَ ببرت۔ ءُ نوں تو برو پیشگاہ ءَ وتی مات ءَ دیست کن ئے۔ گڑا ورنا پہ درک وتی مات ءِ گورا شت ءُ آئی ءِ مات کرسی ءِ سرا نشتگ ات۔ ورنا ءَ وتی مات سلامے دات ءُ آئی ءِ پادانی کرا نشت ءُ مات حال احوال کت کہ اللہ ءِ شگر گپت کہ آئی ءِ مات ڈڈ ءُ سلامت ات۔ آئی ءِ مات ءَ گوں چک ءَ گوشت، منی چک، مروچی من وابے دیست کہ یک پشی یے ءُ آئی ءِ لہتیں کسان کسانکیں چک انت، آزمان ءِ نیمگ ءَ چارگ ءَ اتنت ءُ چہ ہدا ءَ پہ منی ڈڈی ءُ سلامتی ءِ واستا دعا کنگ ءَ اتنت۔ بس انچش کہ من اے واب کہ دیست ءُ منی چم کہ پچ بوتنت، اے دگہ حال ہمیش انت کہ من تئی دیما آں۔ گڑا ورنا پہ بہمانگی وتی مات ءِ ہبراں گوش دارگ ءَ ات ءُ وتی دل ءَ سارت کنگ ءَ ات۔ اے رجانک ءِ وداریگ ءَ او جی، انچش انت، مئے برات ءُ گوہاراں، مئے رب ءِ رحمت ہمے پیما پراہ ءُ شاہگان انت کہ ہر کسا بلوٹیت، ہرچیا بلوٹیت، گورامباز بزوریت۔ گڑا مارا اسلام ءَ ہمے سوج داتگ کہ وتی نادراہاں گوں صدقہ ءُ ہما ہیرات ما بکنیں۔ گوں دل ءِ ستک صدقہ بدییں، ہیرات بکنیں، پدا رندا ما علاجش بکنیں۔ ءُ ہمے صدقہ انت کہ اللہ ءِ سبزانیں ءُ ہما زہراں سارت کنت۔ ہمے صدقیانی برکتا اللہ چہ صدقہ دیوکے مزنیں مشکلاں دور کنت۔ ورناہ بے وس ءُ لاچاریں پیشانی ہما سرا بلکنا رحم کت ءُ آیانی مدد کت۔ گڑا اللہ ءَ آئی ءِ سرا ہم رحم کت، آئی ءِ مات چہ نادراہی ءَ رکت۔ پہ وشی لوگ ءَ واترے کت۔ وداریگ بلوچ۔ مڑدرم ہمے ڈولیں۔ اگاں ما وتی ہمک روچی زندمان ءَ بچاریں کہ ما وت خالد چم ءَ وت دیتگاں، ادا ہوٹلے استیں، ایشی نام دگہ نامے، اے ہوٹل ءِ نام دگرے، ما نام ءَ نہ گریں، بلے اے ہوٹل ءِ نام جندے گاریں، ایشی ءَ را ہر کس گوشی مزدور ہوٹل۔ کہ ادا ورگ سک سستا ایں۔ ادا مرگ ءِ گوشت ترا پلیٹے 150 کلدار ءَ رسیت، اے گران بہائی ءِ وہداں۔ وہدے کہ تو چیا روئے، یا کہ فاسٹ فوڈ یا روئے تو اودا کڑائی آرڈر کنے، اودا ہم سے و چار پل گوشت انت، ترا دنتیش، بلے نام ءَ کڑائی قیمت 700 کلدار۔ کجیں 150، کجیں 700۔ منی نزاں انگت اے ہوٹل ءَ وشتراں۔ آپ شلینکاں بلے وشتراں۔ درستیں ورگے یکے تام کناں۔ بلے ایشی ءَ پراہدلی کتا۔ اے یقین بزاں چم ءَ وت من دیتا۔ اچانک ءَ ما اگاں ادا مئے مزدور کارا بوتیں، گڑا مئے ہوٹل ءَ ما شتگیں نارشت گپتا، کہ مزدوراں دیاں نے۔ ما ہمے ہوٹل ءَ شتگ ءُ نارشت زرتا، گڑا اے کہ کڑائیاں ہڈ کنگا ایں، اے ہمے پشی کاینتیں، کچک کاینتیں، گنوک کاینتیں۔ اے ادا بنائینگا ایں، کڑائی ءَ چی گوشت کشی چنڈگا ایں۔ پشیاں دیگا ایں، کچکاں دیگا ایں، گنوکی کیتیں، آئی ءَ را نان داں، او بے پیسہ کیتیں، آئی ءَ را نان داں۔ اے وڑیں چیزاں نچاری، ترا جست کن، ترا تو چیچو دات کنے، اگاں تو یک بروتے، بالفرض 50 کلدار کو، 50 کلدار ہم ورگی داں۔ نہ گوشی تو 1000 نان وارتا۔ ہمے سبب انت کہ آئی ہوٹل ہستیں۔ اور ما وتی توکا بایدیں پراہ و شاہگانی پیداک بکنیں، ودی بکنیں۔ یک سوتے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگا ہاں۔ شما ہم دیوانا جڑت کت کنے، مئے نمبر انت، شمارا اجازت ہیں، نوں الاؤ کناں شمارا، شمئے واسطہ آن بنت، شمئے واسطہ پچ انت نمبر، 0852411779 سرا۔ یقیناً اللہ تبارک و تعالیٰ گوشی کہ تو منی نیمگا یک قدمی کائے، من تئی نیمگا 10 قدم کائیں۔ پریکٹیکل بکن۔ و آ لوگ توکا کہ مہمان روتیں، گڑا بسمجھ کہ اللہ تبارک و تعالیٰ آ لوگا، آ لوگ سرا وتی نیکیں و خاصیں رحمتاں ریچگا انت۔ آ لوگا کہ مہمان نہ روتیں، او گڑا بسمجھ کہ اللہ تبارک و تعالیٰ آ لوگ و لوگمانے مردمان گوما وش نہ ایں، نارضا ایں۔ او دائما دستپچی بکنے، فضولیات مکنے، وتی چاگردے ہما نزوریں مردماں شما ہر کس سرپدے، آئی ءِ واستہ مدد و کمک بکنے۔ اگاں شما ورگی ءِ کرا وارینے، پہ پیشدارگی اناں، پہ صدق اللہ آئی ءَ را ورگ بدیے، گڑا یقیناً مشکل و مصیبت دور بنت۔ جی۔ زی ہم شما ٹیلیفون نہ لگتنت، رنگاں سٹک کت و شتنت۔ و مروچی ہم رنگ کاہنت و رونت، بلے شمئے جہد ہم برجاہ انت و انشاءاللہ کہ شما ہم جہد کنگا ئے، کوشست کنگا ئے کہ ما ٹیلیفون بکناں۔ برادراں، ما چو گپ جنگا اتیں کہ انسانیت خدمت، بلکنا ہر چیز خدمت ءَ، ہر چیز ءِ ما خدمت ءَ بکنیں۔ ما اے مچاریں کہ پشی یے، کچکے، پسے، گوکے، ایشانا ہم ما، ایشانی خدمت ءَ ہم ما بکنیں۔ انچو کہ ورناہ دیتگ ات کہ پشی ءِ چک انت، راہی ءِ سرا کپتگ انت۔ و مات ءِ چم آزمان ءَ ہاں، چکاں یل دات نہ کن، کجا ورگ شوہاز بکن بیاریت۔ تئی ورناہ شت ماں ماہیگ ءِ اڈہ ءَ، ماہیگ زرت، کوٹائینتاں، کوٹتنتے، ٹکر ٹکرے کتنت و آورتنتے، ہمے پشیاناں وارینتے۔ گڑا ہردیں کہ آ اسپتال ءَ روت، وتی مات ءَ نہ گندی، پدرد بی، گڑا تچان تچان ءَ روتیں ہما چلوپگ کار ءِ کرا، ہما نرس ءِ کرا، نرس ءَ را جست کن، نرس گوشی، جنت کندگے کہ تئی مات معجزاتی صورت ءَ وش بوتا کہ آ خالد کجا ایں؟ ڈنا ایں نا؟ ڈنا تاجگیں گوات ءِ ورگ ءَ شتا۔ تئی رو وتی مات ءَ گندی، مات ءِ پادانی کرا حال احوالے کنت، پاداں گیپت کہ منی اماں، اے چون تو چون وش بوتے؟ گوشی، بیا کہ مرچی من دیتگ تی وابے، کہ وابے توکا او توئے، تو آزمان ءِ دیم ءَ کپتگیں ہما پشیاناں کہ آئی ءِ چکاناں ماہیگ وارینگ ءَ ئے، و ہمے پشیاں و ہمے چکاں پہ منی واسطہ دعا لوٹت، گڑا اللہ قبول کت۔ نوں صدقہ خیراتی ہست انت و باید انت کہ ما بدییں، و نہ ایوکا صدقہ و خیرات ءَ، بلکہ صدقہ و خیرات ءِ ہمراہی ءَ ما بلکنا زندارا، زندگی ءَ را زندگ بکنیں۔ ما مسمجھیں کہ اے جناورے، اے حیوانے، او اے مشکے، اے مورے۔ حضرت سلیمان منی ہیالا مورانا ہم ورگ وارینتا۔ ٹیلیفون شمئے لگگا نہ انت سدگ ءَ، بلے جہد بکنے پدا وتی دستاں تیز بکنے دانکہ شمئے ٹیلیفون کہ لگ انت، شمئے کلوہ یکے اتکا۔ مرچی منا باز وشی بیت کہ چہ چاشی بازار ءَ چہ نثار عبداللہ ءِ ہم کلوہ اتکا۔ ایشی مقصد اش انت کہ آواز مئے نثار عبداللہ ءِ کرا ہم روگا انت، تچک انت۔ و منا واٹس اپ کتگا، شمع مسکین ءَ آوازے ریکارڈ کتگا، گوشی آواز ٹیٹیں، بمباٹیں، برابریں۔ گڑا مقصد اش انت کہ آواز شوک ءَ شوک روگا انت شمئے گورا۔ نوں اے ساعتا ما رویں یک کسانیں پربندے نیمگا، پدا کائیں گوں شما جوڑیں تنا وہدا تک شما ٹیلیفون کاں گڑا ہوار کنگ بنتیں۔ گڑا 3 بج و 49 منٹا ما مائیک ءَ حوالہ کنیں وتی ورناہانی کہ آ شمارا تاجگیں، تازہیں حال و احوالاں اشکنائیناں۔ چیچو نازرکیں زبان مال چو پلانی وڑا، چیچو نازرکیں زبان مال چو پلانی وڑا، کلی بلے بچکندی منی لال چو پلانی وڑا، چچو نازرکی زبان مان۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا۔ اے ساعت ءُ دمان ءَ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی السلام علیکم، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگا؟ جی وعلیکم السلام، من جنید نور شہید تو پچ گپاں۔ جی جنید جان، چے گوشگ لوٹے؟ دیوان آواز صاف ہے شمے کرا؟ جی ماشاءاللہ صاف ءُ سلہ ایں۔ آواز انچو آپ ءِ وڑا صاف ہے ماشاءاللہ۔ آپ ءِ وڑا کلین۔ جی۔ جی لالا جان، باز وش گپ ہے اور ما چاریں خیرات ءُ صدقہ دیگا اللہ پاک سک وش ءُ راضی بیتے۔ بلے۔ اور خیرات کنگا چا ہما بیماری، ہما مصیبت، ہما حادثہ کہ استیں کہ آئیگی ہاں، ہمے خیرات تو بکن، ہمے خیرات آہاں داریت تو بالکل ہما کہ استیں کہ پولنگ وڑا شودیت تو صاف کنتے، بالکل اشاں چٹ کنتے۔ اور خیرات توکا کہ استیں کہ تئی مال دولت توکا بھی گیشی کہتے ہیں اور تئی رزق توکا بھی برکت مان بیتے ہیں اور کہ استیں کہ تئی خیرات توکا کہ تئی عمر توکا بھی اضافہ بیتے ہیں، پرچا تئی عمر دیمترا روتے ہیں، عمر بھی برکت کنتے ہیں۔ بلے، بلے۔ اور ما باید ہمیں کوشش بکنن کہ استیں کہ ما خیرات صدقہ بدیاں، ہما غریب ہیں، ہما کہ استیں کہ خیرات حقدار ہیں، ہمائی ہما کس بدیاں نہیں۔ اور مرچی ما زمان گنداں کہ خیرات صدقہ کن، بلے ہما مردم دنتے کہ آ پجاروک ہیں، آئی وتی قریبی مردم ہیں۔ نہ، اے وڑ مہ بیت، باید کہ ہما مردم دیگ بہ بیت کہ آ خیرات حقدار ہیں۔ جی، جی۔ آئی بلکہ اے چیزیں ضرورت ہے۔ جی، آئی بلکہ ہمیں گودی ہے، پچے، نانی ہے، چیزیں ضرورت ہے، ہمائی جی، جی۔ بدیاں گڑا اللہ پاک بالکل۔ مئے سرا وش ءُ راضی بیت، مئے سرا رحم کنتے۔ جی، جنید جان، تئی لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، وتی گوہاروکانا ہم چہ منی نیمگا گپڑے سلام بدے، گوش دارگے۔ جی، وعلیکم سلام، بھی چپ ءُ چاگرد ماشاءاللہ نشتگا اور بڈی بار سلام بھی ترا کنگا۔ جی، وعلیکم السلام، سلامتی با پہ شما ءُ کلیں گوشداروکانا سلامت باتے، وش ءُ وشدل باتے۔ باز جوانیں چہر ءُ شبین داریں ہبر ءُ گپ اتاں کہ تو گوشتگ اتاں، بلے اے ساعتا مئے یک کالے مارا، بلکنا دگہ پلے پشتی کالے، گڑا شمارا پربند اشکنائیں، تنا وہد تک پدا ٹیلیفون کیتیں گڑا ہوار کنگ بی۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ نوں ما کائیں شما روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ اتکا نثار عبداللہ، سنگانی سر چاشی بازار ءَ چہ۔ آئی ءَ مارا کلوہ دیم داتا، راہی کتا، گوشیں کہ السلام علیکم، اللہ تعالی شمارا وش ءُ جوڑ ءُ سلامت بکنت، آمین۔ ریڈیو پاکستان تربت ءِ آواز صاف انت، الحمدللہ۔ ءُ ما مراگش برمش ءَ گوش دارگا ہاں ءُ گوش داروکاں پر مہریں سلام سر بہ بیتیں چہ نثار عبداللہ ءِ نیمگا چہ۔ جی نثار جان، تئی لک ہزار وار منت وار۔ ہمے دابا مارا کلوہ راہی کتا شمع مسکینا، گوشی کہ شادمان باتے، آمین ثم آمین۔ جی او واجہ، تو راست گوشے، صدقات ءُ حیرات کنگ شریں ہبرے، بایدیں کہ ما صدقہ بدییں۔ کجا نہ کجا اے دزگیر بنت ءُ باز وہدا انچیں واقعات بنت، ہدائے قدرتا ٹگل انت ءُ تو بزاں اے تئی کجام نیکی ءِ وجہ ءَ واجہ ہدا ءَ دوست بوتگ ءُ تئی کار چہ در غیب ءَ چہ، چہ وتی غیب ءَ چہ شر بوتگ یا شر کتگ۔ بلے اے دور ءِ مردم پہ پیش دارگ ءَ صدقہ دینت ءُ آ بھی رسانک در ءِ دیما اگاں کسے غریبے ءَ را 1000 کلدار دنت، گڑا چار پنچ مردم آئی ءِ کش ءُ کراں کیت ءُ ہر یکے یک یک کنڈے داریت گوں ءُ عکس کشی کننت، عکس ءَ کشنت ءُ مردم سرپد بنت کہ من پلان غریبے ءِ مدد کتگ۔ اللہ گوشی تو وتی راستی ءَ، تو وتی راستیں دستا چہ انچو بدے کہ چپیں دست سہی مہ بیت، بلے کجیں چشیں مردم درساں نہ گوشاں ءُ اے وت وداریگاں، بارے کجا ارے مرتگ پالامے گوں وت بہ براں۔ تو یک سرے بدے اللہ ترا دو سری دنت۔ تو یک سرے دیئے ترا اللہ دو سری دنت۔ ءُ اے گپ راست انت کہ من وت اے تجربت کتگ۔ الحمدللہ، الحمدللہ، سوبین کتگ ءُ اللہ ہمارا وہد کم انت، زیاتہ نبشتہ نہ بیت۔ نوں بے یقیناً مئے نوجوان ہم اتکگاں۔ پہ نیوزاں، پہ حالاں، حالانی واسطہ شما ہم وداریگ ئے۔ گڑا ساعتے چہ رند حال شنگ تالان بنت، ہندی حال شما ہنا اشکنے، یاسین زہیر و محمد اسلم ساڑی انت کہ آ وتی وتی حالاں ہر کس شنکیگا وانیت۔ ما لوٹیں گوں ہمے کول و قرارا چہ شما چہ اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، پدا دیم پہ دیم نندگ بیں و اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔